والا لکھ 2 لکھ روپے تھوڑے گھدی کھڑے ملݨ دے۔ 1.5 لکھ روپیہ میں تے گھدی کھڑا ملݨ دا۔ اب شہری ممی ڈیڈی ٻال لڳدے کھڑے ہوئے۔ ہیں؟ قسم ہے کیمرے چ۔ پورے وسبے دے وچ کھلی ہوئے بے بخت علی، جیویں ویلا منڈا ویلا ہے، اونویں ریت ویلا ہے، اونویں ریت تیݙے وی لوگ رہندے۔ بخت علی۔ جی ہاں۔ ٹھیک ہے، میں کوئی اجازت ہے، میں ویندا پیا۔ جی ہاں، جی ہاں، یار۔ ایویں لوگ آہدے رہندن، سڑدے سڑن یار۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بخت علی تے اڄ دا نواں تے مزیدار جیہا ولاگ کریندے شروع۔ سامݨے ݙیہدے پئے وے پنڈ، پنڈ ݙیہدے پئے وے، اے شہزاد بھائی دا پنڈ ہے۔ اتھاں آئے کھڑے اساں ویلے منڈے نوں ملݨ، ݙے سانوں ملدے ویلے منڈے the house وے، ݙیہدے پئے وے، پہنچ چکے ہیں الحمدللہ۔ شہزاد بھائی کوں ملے ہیں، ٻہوں دل توں قسم ہے خوشی تھئی ہے۔ جتنے لائیو وچ، کیمرے چ اچھے ہن، اتنے اوریجنل اچھے ہن، کیمرے چ اچھے ہن، اتنے لائیو اچھے ہن۔ میں تو ٻولا وی نہیں تھیندا۔ زبان پٹھی سدھی ہلویندا کھڑا توں۔ قسم ہے زبان پٹھی سدھی، اللہ پاک تو خوش رکھے۔ آمین۔ ہک بندے تو سر، میکوں رات نیندر نہیں آئی، پھر میں شہزاد بھائی کول ونڄݨا، تھوڑا ٹلنار والا میرے کول نمبر ہئی، او گم تھی ڳئے۔ ٻہوں خوشی تھئی، اللہ دی قسم ہے، بس ٻہوں اچھے انسان وے۔ اللہ پاک تو خوش رکھے۔ لو you to میری جان۔ پورے وسبے دے وچ کھلی ہوئے بے بخت علی، جیویں ویلا منڈا ویلا ہے، اونویں ریت ویلا ہے، اونویں ریت تیݙے وی لوگ رہندے۔ بخت علی۔ جی ہاں، میرا نام بخت علی ہے۔ اللہ تیکوں بخت لاوے، میرے دعاواں تیرے واسطے۔ اللہ پاک خوش رکھے۔ اے ہݨ وی، اے میرے کزن ہے، تے اے میرا سکا مسات ہے۔ ہاں بھئی مسات، کیا حال ہے؟ آواں ہݨ تے ویور ݙیکھو چوکھے پیسے گھدی کھڑے۔ نہیں، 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 مسات دے چینل کوں جناب سبسکرائب کرو، فالو کرو۔ اور بخت علی فی الحال کھڑا کمبدا ایندا جسم۔ قسم ہے بس کمبدا کھڑا۔ اللہ خوش رکھے تیکوں۔ ایویں شہری ممی ڈیڈی ٻال لڳدے کھڑے ہوئے۔ ہیں؟ قسم ہے کیمرے چ۔ ڳالھ اتے ہے مطلب ہے۔ ڳالھ اتے۔ اچھا، عمیر ایݙا موٹا کتھی ڳئے؟ عمیر کنے، ڳالھ عمیر کنے پچھنا، میرے کول نہ پچھ، تو عمیر کنے۔ آؤ، آؤ بھائی۔ ٹھیک ہے، میں کوئی اجازت ہے، میں ویندا پیا۔ جی ہاں، جی ہاں، السلام علیکم میری جان، کیسے ہو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اور طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ ملک رضوان بھائی کتنے؟ رضوان بھائی گئے ہیں ان کا میلہ۔ اچھا، اچھا۔ سرائیکی والا استاد جی اردو صحیح۔ ہاں، اساں آپ جے سرائیکی ہیں یار۔ انہاں دا ہے پیا میلہ، او میلے تے گئے ودن۔ ماشاءاللہ، عمیر بھائی قسم مل کے تینا ٻہوں خوشی تھئی۔ اللہ پاک تو کھڑے، اللہ دے بندے اساں آئے۔ اللہ پاک تو خوش۔ اللہ دا شکر ہے، قسم بس فٹ نے، زبردست۔ اساں ضلع بکھر دے۔ ضلع بکھر چوں آئے۔ پہ بائیک تے ݙو جائیں تے پنچر لوائے سے۔ سب ݙیکھو نا، نیت نال آئے ہو، اپݨا مطلب دل سوچ کے آئے ہو تو سمجھ۔ اللہ پاک تو خوش رکھے۔ میرے کول والا لکھ 2 لکھ روپے تھوڑے گھدی کھڑے ملݨ دے۔ ٹھیک ہے۔ ہاں، ہݨ عمیر بھائی، 1.5 لکھ روپیہ میں تو گھدی کھڑا ملݨ دا۔ اے نہیں عمیر بھائی۔ ماشاءاللہ، شہزاد بھائی اپݨے ولاگ تے ویندے پئے۔ ولاگ وغیرہ بݨاوݨ والے۔ شہزاد بھائی اپݨے ولاگ تے نکلے ویندن، عمیر بھائی ہݨ ساݙے کول، اس نال اساں ٹک ٹاک ویڈیو بݨاوݨے سب۔ ملک رضوان کتھے؟ رضوان بھائی اٹھاں تے گئے ہوئے، اٹھاں دا میلہ ہے نا، والا اٹھاں دا میلہ نہیں چھوڑ۔ جی ہاں، جی ہاں، اٹھاں دے اساں آپ، اے جوان اٹھاں دا فل شوقین وے۔ گھر وے اوریجنل میرے ہتھ ہالے کمبدے کھڑن، قسم ہے بس۔ شہزاد بھائی ساکوں ولاگ وچ آݨے، ماشاءاللہ، اللہ پاک انہاں خوش رکھے۔ اوریجنل وی ٻہوں اچھے بندن۔ کافی سارے لوگ کمنٹ کیتی پئے ہوندن کہ شہزاد بھائی انجے اونجے، قسم خدا دی بس ٻہوں اچھا بندہ ہے۔ اساں ضلع بکھر چوں آئے بیٹھے ہیں، تقریباً 150 کلومیٹر کر کے بائیک دے اتے۔ کیویں کوئی شہزاد بھائی کو فرق ہے؟ اوریجنل بغل توں ݙسا۔ اوریجنل ہے۔ قسم خدا دی ٻہوں اچھا بندہ ہے بس۔ اے سامݨے وے انہاں دی کوٹھی، ماشاءاللہ جتنی تعریف کرو اتنی گھٹ ہے۔ بھائی ملک عمیر ہوݨی توں اجازت پئے گھندے۔ اللہ حافظ۔ ماشاءاللہ۔ جیڑھے ویور ݙیہدے پئے ہو، سارے بھراواں انہاں دے یوٹیوب کوں سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا۔ ہاں۔ ہݨ کتنے پیسے گھدے ہوئے ساتھوں؟ اے حساب نال ݙیکھ گھنو۔ ارے، کتنے قسم، اللہ خوش رکھے بھائی جان، لو you ہو ڳیا۔ کوئی پیسہ نہیں ملݨا ݙے سا بھرا ہو اپݨے۔ ݙیو۔ لو you ہو ڳیا میری جان۔ اوکے، شکریہ، thanks. Okay, okay. Okay, بھائی ہوݨی وی کوئی کم کرݨا ہے ویور، اساں وی ہݨ گھر چلدے ہیں، کافی ویڈیو بݨائی ہیں تے شہزاد بھائی نال وی ویڈیو آ ڳئی ہے۔ تے اے سامݨے وی اے ماشاءاللہ شہزاد بھائی دی کوٹھی ݙیہدے پئے وے، VIP اور پیاری جی، کتنی پیاری ہے۔ شہزاد بھائی دل توں لو you, love you ہو ڳیا۔ اگر میری تساں ولاگ ݙیہدے پئے ہو، قسم ہے بس ٻہوں اچھے بندن یار، ایویں لوگ آہدے رہندن، سڑدے سڑن یار۔ دی لک ماشاءاللہ چیک کرو کتنی پیاری وے، ݙیہدے پئے وے۔ شہزاد نال ویڈیو بݨا کے دی، قسم ہے ٻہوں اچھے انسان ہیں یار، ݙیکھݨ دے وچ تاں قسم ہے ٻہوں کمزور ہن، اللہ سا بس اتنے کمزور ہن نا۔ اے ولاگ دے وچ اصل وچ 1x تے ویڈیو بݨیندن تاں موٹے لڳدن، ٻہوں زیادہ کمزور ہن۔ چلو چلو۔ اے شہزاد بھائی لو you to ہو ڳیا۔ اے سامݨے وے گھر شہزاد بھائی دا، ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ، اے شہزاد بھائی دی گݙی ویندی پئی ہے۔ او، ہمراہ دا گݙی ولا، کار دا موٹر سائیکل۔ اڳوں، اڳوں۔ او، مڑدا پیا، مڑدا پیا، اتھاں ہی کھڑ۔ اے وے شہزاد بھائی دا ڈیرہ بݨدا پیا۔ ݙیکھو شہزاد بھائی دی گݙی آئی کھڑی ہے۔ اے سامݨے ڈیرہ بݨدا۔ کونجاں جیڑھیاں پہلے زمانے چ نن ہوندیاں، اے اساں چوک منڈے چ واپسی تے آندے پئے ہاسے تے پمپ دے اتے ٻیٹھیاں، ݙٹھے وے کونجاں، بازار وکاں دیاں کونجاں۔ مسات، اچھا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے، بائے بائے۔ اللہ کرم کریسی یار، میکوں اڄ میری گھروں وی بے عزتی تھیسی، لڳدا ایویں لڳدا اللہ کرم کریسی، اللہ میرا بے عزتی نہ تھیوے، کیونکہ کافی ٹائم دے ولے آندے نا۔ اوئے ہمراز، میکوں ٹرݨ دا ناں ہی نہیں وی آندا۔ 150 کلومیٹر موٹر سائیکل تے کیتا سی، ٹرݨ دا ناں ہی نہیں آندا۔